السلام علیکم، میں رانا لقمان ڈی جی کے ڈیرہ غازی خان سے۔ امید کرنا ساری سنگت خیریت نال ہوسی، ٹھیک ہوسی تے چس ہوسی۔ سنگت حال ہے نیویں، تساں سمجھو جیویں۔ پہلے تے میں ساری سنگت دا بے حد مشکور ہاں، اپݨی رانا برادری دا، چنڑ برادری دا، جنہوں نے میکوں اتنا ڈھیر ساری پیار محبت ݙتی ہے، میکوں ایں لیول they اتے گھن آئے۔ ایں سوشل میڈیا دے اتے وائرل تھیوݨ کوئی معمولی ڳالھ کائنی کہ بندہ آوے تے ایویں چند ݙیہاڑاں دے وچ وائرل تھی ونڄے، بالکل ہی نہ۔ یوٹیوب، فیس بک، ٹک ٹاک، انسٹاگرام، کئی آئن، کئی چلے ڳئے، ٹھیک ہے نا، نہیں تھی سڳے وائرل۔ کوئی 10 ݙینہہ دے وچ تھیا ویندے، کوئی 10 سال دے وچ ہی نہیں تھیندا۔ سنگت، میں تہاکوں اپݨی اڄ ایویں سمجھو تھوڑا جیہا چھوٹا جیہا انٹرویو ݙیوݨ چاہنا۔ تے ایں وجہ نال میں 2017-18 دے وچ یوٹیوب بݨایا ہئی، ولا چھوڑ ڳیا ہمی۔ تے ولا فیس بک بݨایا ہئی، او وی چھوڑ ڳیا ہم۔ ٹک ٹاک I D بݨائی ہمی، او وی چھوڑ ڳیا ہم۔ تے ٹک ٹاک they اتے ویسو تے پہلے ہی میں کوئی شوق ہے نہ ہئی، میں سٹڈی کریندا ہم، سٹڈی کر گھر تے بس ایویں ٹک ٹاک وغیرہ چلایا تے ایویں بس سوشل میڈیا دا کوئی شوق ہی کائنا۔ بس ہک دفعہ میں آیا، ابو جان ہونی ٹریکٹر لہیندے پئے ہن 385، ٹھیک ہے نا، 385 لہیندے پئے ہن ڈیفنس کالونی دے سامݨے۔ بس میں ایویں ویڈیو بھری، میں ویڈیو بھر کے نہیں ذرا چاڑھ چھوڑی میں ٹک ٹاک they اتے، او ویڈیو ونڄ کے ݙیکھ گھنسو تساں آپ۔ او ویڈیو میری پہلی جݙاں وائرل تھئی ہے، میکوں ہوں ݙیہاڑ کنی حوصلہ افزائی تھئی ہے۔ تے انشاءاللہ تعالیٰ میں کہ میں سوشل میڈیا تے وائرل تھیساں، وائرل تھی کے ہی نکلیساں۔ انشاءاللہ تعالیٰ اللہ پاک تہاکوں ساریاں کوں سلامت رکھے، جیڑھے ساکوں لائک کرنو، شیئر کرنو، محبتاں بݨینو، تہاݙا بے حد مشکور ہاں۔ رانا لقمان ڈی جی کے، جیویں تساں پیار محبت ݙتی پئے ہو، ایویں ݙیندے رہو، کمال محبتاں ہن۔ اللہ پاک تہاکوں خوشیاں ݙیوے۔ اساں وی انشاءاللہ تعالیٰ جتنا تساں پیار محبت ݙیسو، اساں وی اتنا ݙیسوں۔ ڈھیر دوست آندن، ٹھیک ہے نا، ملدن، ٹھیک ہے نا، لوگیں دے فین ہوندن، ٹھیک ہے نا، ہر بندہ بݨیندے، ٹھیک ہے نا۔ اگر تساں اے چاہندو کہ میں ٹک ٹاک سٹار کوں ملاں، میں ٹک ٹاک سٹار کیڑھے کوں ملاں، میں تساں ݙساؤ۔ کہیں کوں؟ میں جھگی کوں نہیں مل سڳدا، جھگی کوں میں اڄ کال ماراں اڄ مل سڳدا، حقیقت پیا آہداں۔ اوندے بعد ہک منٹ میں تہاکوں ٹک ٹاکریں دے ناں گھن کے ݙینداں، سارے اپݨے ڈیرہ غازی خان دے ہی ودے ہن، ٹھیک ہے نا۔ اخروٹ تھی ڳیا، اوندے بعد ہودی بلوچ تھی ڳیا، ساݙا زبیر زیڈ کے، ٹھیک ہے نا، سیاستدان دیندا ہے، اوندے بعد خضر عمر ہے، اے وی ساݙے اپݨے ڈیرہ غازی خان ہے، سمجھو کوٹ ادو دا ہے۔ اوندے بعد او ٻیا ودے روشی ودے تونسے والا، تے ڈھیر ہن۔ تے اوندے بعد اگر جنت مرزا، کنول آفتاب، تے اوندے بعد ڈولی، مس واؤ، عاصمہ ڈول، تے علی حیدرآبادی، تے نصیر بلوچ، ای ٹی سی، جیندے نال آکھو میں ہی ٹائم ویڈیو تہاکوں بݨوا ݙینا، ٹھیک ہے نا۔ اے ویڈیو بݨاوݨ کیا ہے؟ سوشل میڈیا دے اتے کوزے مارݨ کیا ہے؟ کجھ نہیں۔ اساں اگر تھیسوں تے اپݨے دم دے اتے سوشل میڈیا تھیسوں، نہ تھیسوں تے کوئی مسئلہ کائنی۔ رہوݨ ہے، سوشل میڈیا کوں اساں ڈیلیٹ کر سڳدوں، کوئی مسئلہ کائنی۔ وائرل تھیسوں تے انشاءاللہ تعالیٰ اپݨے دم تے، ورنہ کہیں ٻئے دے دم تے نہ۔ او بندہ کیا جیڑھا ٻئے دے دم تے ٹرے، ٹھیک ہے نا؟ او بندہ جیڑھا اپݨے دم دے اتے ٹرے، ٹھیک ہے نا؟ بقایا ٹک ٹاک سٹار کوں میں ساریاں کوں مل سڳداں، جیڑھے دی میکوں تساں آکھو میں ہوں کوں مل سڳداں، ٹھیک ہے نا؟ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ انشاءاللہ تعالیٰ ہک ݙینہوار اینجھا ہوسی، تساں اینجھے مقام دے اتے پڄیسو نا، اے ٹک ٹاک سٹار، ٹھیک ہے نا؟ چاہے تساں کوئی وی ڳݨو چا نا، کیا تے یوٹیوب دے اتے اور فیس بک دے اتے، ٹک ٹاک they اتے، طاہر فاروق ہونی، زبیر زیڈ کے، کوئی وی ای ٹی سی، کتھائیں کوئی میݙے کنی اڳوں ہے، کتھائیں کوئی میݙے کنی پچھوں ہے، فالووریں اچ تے ایہو ہے، کیا تے سبسکرائبریں اچ، ٹھیک ہے نا؟ ݙیکھ گھنو تساں، کوئی اڳوں ہوسی، کوئی پچھوں ہوسی، ٹھیک ہے نا؟ چاہے سنگر ہن، کوئی ہن، ٹھیک ہے نا، ٹک ٹاکر ہن، یوٹیوبر ہن، جام ہونی ودن، تساں آئیڈیاں سرچ کر کے نہیں ݙیکھ سڳدے وے۔ اور اوندے بعد کوئی یوٹیوبر، ٹک ٹاکر، ٹھیک ہے نا، ای ٹی سی، میں جیندے ناں گھندا پیاں، سنگر طاہر فاروق ہونی ودن، اوندے بعد زبیر زیڈ کے نال اچھا دوست ہے ساݙا، اوندے بعد خضر عمر ہونی ہن، ولا اخروٹ ہونی ہن، ہودی بلوچ ہونی ہن، تے بقایا ای ٹی سی چھوٹے موٹے جام ہونی، اوندے بعد روشی ہونی، ٹھیک ہے نا، جیڑھے ٹک ٹاک سٹار ہن، ای ٹی سی آل وݙے ٹک ٹاک سٹار تائیں، پوری ٹک ٹاک سٹار کوں انوائٹ ہے، ٹھیک ہے نا۔ جیڑھا دوست آوے ساݙے نال ویڈیو بݨاوے، سانگ بݨاوے، ٹریکٹر ہوندن پئے، ٹریکٹر نال ویڈیو بݨاوݨی ہووے، سانگ بݨاوݨی ہووے، ٹھیک ہے نا، پورے ولاگ بݨاوݨے ہوندن، ای ٹی سی۔ اساں اڄاں ہݨ نویں آئے ہیں، ٹھیک ہے نا۔ بقایا اساں سادی بالکل سمپل ویڈیو بݨیندے ہیں، گاڑیاں the rate ݙسیا تے انٹروڈکشن کروایا، انہاں the review کروایا، انہاں دی معلومات ݙتی، بس ای ٹی سی ایہو کجھ، ٹھیک ہے نا۔ بقایا اونجا ویڈیو جیندے ویلا منڈا بݨیندے، ویلا منڈا ہی، ٹھیک ہے نا، او کوئی انوائٹ تھی ڳیا، او وی آ سڳدن۔ سارے ای ٹی سی، سارے ٹریکٹر نال ویڈیو وائرل تھی ویندی۔ ٹھیک ہے نا؟ ہر بندہ آ کے نہیں اتھاں ویڈیو بݨا سڳدے، ٹھیک ہے نا؟ کمال محبت، اللہ پاک تہاکوں خوش رکھے، خیر ہووے، وسدے رہو۔ تے دنیا اونویں اوندا آکھݨ ہک شعر ہے، دنیا تو ویسے بولتی رہتی ہے، نام ہوگا بدنام تو ہوں گے، ٹھیک ہے نا؟ تے اے میرا ساری ٹک ٹاکریں کوں، یوٹیوبریں کوں دعوت ہے، ٹھیک ہے نا؟ جیڑھا ویڈیو بݨاوݨ چاہوے، آ سڳدے، ٹھیک ہے نا؟ اور ٻی ہک ڳالھ تے ٹریکٹر فیکٹری دا تہاکوں ریویو کرویسوں انشاءاللہ تعالیٰ کئی ٹائم۔ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ تے ایݙو ساݙے غازی کھڑے، تے تھوڑا جیہا انٹروڈکشن ہی تہاکوں کراؤں چا۔ تے گاݙیاں ہی ساریاں اویلیبل ہوندیاں پیاں۔ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے تے لائک کریسو تے شیئر کریسو۔ تے اوندے بعد اے دنیا اونویں کوئی کیویں ہے، کوئی کیویں ہے، دنیا اونویں آہدی ہے۔ انشاءاللہ تعالیٰ ہم وقت آنے پہ اپنی طاقت دکھائیں گے۔ او لوگڑو، تم پورا شہر خرید لو، حکومت ہم چلائیں گے انشاءاللہ تعالیٰ۔ اے دنیا ہے، دنیا تو ویسے بولتی رہتی ہے، بدنام ہوں گے، نام تو ہوگا۔ او واؤ، سوری، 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 غلط آ ڳیا۔ دنیا تو ویسے بولتی رہتی ہے، نام ہوگا بدنام تو ہوں گے۔ ایں ہے سنگت، زندگی دی خیر ہووے، وسدے رہو۔ تے بقایا نیکسٹ ویڈیو دا انتظار کریسو۔ تے ٹریکٹر نا تہاکوں ریویو کرویندے ہیں۔ بقایا ویڈیو اچھی لڳے تے لائک کریسو۔ رانا لقمان ڈی جی کے، ڈیرہ غازی خان سے تے ݙیہدے پئے ہو۔ سارے کنی 385 ڈھیر سارے کھڑے ہن، غازی وی کھڑے ہن، تے اوندے بعد 480 وی کھڑے ہن، 640 کھڑے ہن، سارے ٹریکٹر اویلیبل ہن۔ کمال، کمال محبت ہے، انشاءاللہ تعالیٰ ایویں پیار محبت ݙتی رہو نا، انشاءاللہ تعالیٰ کمال محبت، اساں ہی تہاݙے نال محبتاں ونڈی رہسوں۔ لو you تھی ڳیا آل فرینڈ، کمال، کمال محبتاں، لو you ہو ڳیا۔